السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ حماد اللہ ساجد حاضر ہے سبق نمبر 3 کے ساتھ۔ 2 سبق ہو گئے، امید کرتا ہوں کہ آپ نے بہت اچھا یاد کیا ہوگا اور بہت سارے دوستوں نے ریکارڈنگ بھیجی بھی ہے اور بہت مزہ بھی آیا بعض دوستوں کی ریکارڈنگ سن کر۔ اللہ بہت برکت دے اور قبول فرمائے، خوشی ہوئی۔ دیکھیں جب انسان کوئی کام کرتا ہے نا، کوئی بھی کام کرتا ہے اور پھر جب وہ اپنی محنت کو دیکھتا ہے اور پھر محنت کا ثمرہ آتا ہے تو وہ اس کو بہت خوشی ہوتی ہے۔ تو مجھے بھی بہت خوشی ہوئی کہ میرا یہ بیٹھنا رہے گا نہیں جا رہا۔ چلیں بہرحال چلتے اپنے سبق کی طرف۔ نمبر آپ کو نظر آ رہا ہوگا اسکرین پر، یاد کیجئے، بار بار یاد کیجئے، پھر مجھے وائس میسیج بھیجئے اور نام لکھ کے بھیج دیجئے کہ میرا یہ نام ہے، یہ میں نے اپنا سبق بھیجا ہے تو اس کو آپ سن لیجئے، تو پھر انشاءاللہ میں اس کو سن بھی لیا کروں گا۔ تو سورۃ الفاتحہ ہر روز پڑھیں گے، لیکن آج سورۃ الفاتحہ کے ساتھ سورۃ النازعات ہوگی۔ تمام طلاب حفاظ غور سے سنیں، اللہ بھائی خوش رکھے، آپ کو برکت دے۔ رمضان آ رہا ہے بھائی، تیاری کرو منزل یاد کرو، منزل یاد کرنے سے ہی بات بنے گی۔ جی درود شریف پڑھیں۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما کثیرا کثیرا۔ توجہ کیجئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اب سیدھا سیدھا بھی پڑھ سکتے ہیں، کوئی پرابلم نہیں ہے، جیسے پڑھیں، لیکن بس ترنم تھوڑا سا ہونا چاہیے۔ الحمد للہ رب العالمین، بالکل ٹھیک ہے۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اگلی سورہ سنیے، نازعات۔ بسم اللہ الرحمن الرحیم، والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات امرا یوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة۔ جہاں میں غنہ کرتا ہوں تو غنہ کو غور سے سنا کیجئے، مد کو غور سے سنیں، غنہ کو غور سے سنیں کہ کیسے کیا جا رہا ہے۔ يقولون یہ ہے، يقولون أئنا لمردودون، يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى
أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيم أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها الله أكبر। देखें अब हमारे लिए आसानी होती जा रही है। अब हमने यही तरीक़ा है इसका। बार बार आप सुनेंगे, एक तरफ उठाएंगे फिर नीचे चले जाएंगे, फिर ऊपर जाएंगे, फिर थोड़ा सा नीचे जाएंगे। और ये अभी मैंने आपको बता दिया यहाँ कि आपने गुन्ने पर थोड़ा तवज्जो करनी है, मद के ऊपर तवज्जो करनी है। तो एक दिन 2 दिन, अभी तो तीसरी क्लास है ना, तो तीसरी चौथी पाँचवीं, आप जब ये मैंने अर्ज़ किया है ना कि 30 क्लासें, आप 15 क्लासों के बाद देख लीजिएगा इंशाअल्लाह। आप मुझे ज़रूर दुआएं दे रहे होंगे कि हम्माद आपने बिल्कुल ठीक कहा था कि हमें पढ़ना आ गया। कुछ ज़रूरी नहीं होता है इसके अंदर कि आप बहुत ज़्यादा डीपली जाएं, बस ये है कि एक रिदम आ जाए इंसान को, एक तरन्नुम आ जाए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन, बस इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بغير تكلف के والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها
وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها الله أكبر। तो ये लगेगी देर तरावी के अंदर, बस पानी की तरह बहते चले जाएंगे। तो थोड़ा कोशिश करनी होगी, बिल्कुल बग़ैर तकल्लुफ़ के, कोई परेशानी नहीं होती है दोस्तों उसके अंदर पढ़ने में। सिर्फ ये है कि सिर्फ सुनना है और सुनने के साथ साथ फिर ये है कि हमने इसके अंदर प्रैक्टिस करनी है, बार बार पढ़ना है। ख़ुद पढ़ें और जब याद हो जाए 1 मरतबा सुन लिया, 2 मरतबा सुन लिया, 5 मरतबा सुन लिया, फिर ख़ुद प्रैक्टिस कर ली 4-5 मरतबा, फिर किसी दोस्त को सुना लिया जिस हाफ़िज़ साहब से दौर कर रहे हैं आप, उसको सुनाया। यकीन जानिए आपको आसानी हो जाएगी। और फिर मैं आपसे अर्ज़ करूं कि आप फिर इसको ऐसे कीजिए कि जब आपने इसको याद कर लिया और दोस्त को भी सुना लिया तो फिर ख़ुद खड़े होकर भी पढ़ें, यानी नवाफिल के अंदर खड़े हो जाएं, मगरिब के बाद इशा के बाद खड़े हो जाएं। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة الله أكبر फिर उठे अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन बस अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन। ऐसे जब प्रैक्टिस होगी ना आप यकीन जानिए आपको ख़ुद पढ़ने में मज़ा आएगा। और जब आप तरावी पढ़ा रहे होंगे एक तो गले पर बोझ नहीं, जहन पर बोझ नहीं, मंजिल याद होगी, अभी से तैयारी शुरू हो जाएगी। वो जो होता है ना रमज़ान मुबारक का जनाब इस तरह लगे हुए वो भी नहीं, अभी से महीना 1.5 है आपके पास, अभी से शुरू कर दें। कोई भी पारो छोटे पारों से शुरू कर दें, फिर 30वें पारे से शुरू करें, फिर 29वां पढ़ें, फिर इसी तरह 28वां प्रैक्टिस अभी से करें। इंशाअल्लाह आप वाक़तन कहेंगे कि
वही हम्माद आप ठीक कह रहे थे, तो बहुत अच्छा हो जाएगा जो हुफ़ाज़ बेचारे नहीं पढ़ पा रहे। और दूसरी एक बात, मेरा ये यानी 15-20 दिन, महीना, 30-40 लेक्चर एक तरफ, सारी बातें एक तरफ, एक बात एक तरफ, वो ये है कि अल्लाह के लिए करना है। लोग पीछे खड़े होते हैं ना, उनकी परेशानी नहीं लेनी कि वो क्या कहेंगे कि तेज़ पढ़ो जी, तेज़ पढ़ो जी, तेज़ पढ़ो जी, उसकी परेशानी नहीं लेनी है। ये होता है हमारे बर्रे सगीर में, चलती हैं ये चीज़ें। अब तो हर जगह हो गया कि बस लोग कहते हैं कि जल्दी जल्दी पढ़ने वाले होने चाहिए। नहीं, आपने इस चीज़ से परेशान नहीं होना है बिल्कुल, और अभी से प्रैक्टिस कीजिए। बात लंबी हो रही है, इंशाअल्लाह बहुत जल्द अगले सबक में आपकी खिदमत में हाज़िर होता हूँ। दुआ में याद रखिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन। बस इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन, बगैर तकल्लुफ़ के। वन्नाज़िआति ग़र्क़ा वन्नाशिताति नशता वस्साबिहाति सबहा फस्साबिक़ाति सबक़ा फल्मुदब्बिराति अम्रा यौम तर्जुफ़ु अर्राजिफ़ह तत्बअुहा अर्रादिफ़ह क़ुलूबुन यौमइज़िन वाजिफ़ह अबसारुहा ख़ाशिअः यक़ूलून अइन्ना लमरदूदून फ़िल हाफ़िरह अइज़ा कुन्ना इज़ामन नख़िरह क़ालू तिल्क इज़न कर्रतुन ख़ासिरह फ़इन्नमा हिय ज़जरतुन वाहिदह फ़इज़ा हुम बिस्साहिरह हल अताक हदीث मूसा إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. بس إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بغير تكلف के والنازعات غرقا والناشطات نشطا
والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين بس إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بغير تكلف كي والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها
وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها الله أكبر.